اللہ پاک تہاݙا ساݙا ٹراوݨا، ایصال ثواب دی محفل اچ کہ ٻاہوݨا، سبحان اللہ، الحمدللہ، ماشاءاللہ الاوݨا، اللہ اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ جیڑھے مقصد واسطے کٹھے تھئے ہیں، اللہ تعالیٰ انہیں بزرگیں دی بخشش فرماون، اللہ مغفرت فرماون۔ تمام دوست اچی آواز نال درود شریف چا پڑھو، میں محبوب دی شان توں سامݨے پیش کراں۔ اللهم صل۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ او کراں حمد بیان اس رب سائیں دی، جس کل کائنات بݨائی۔ سبحان اللہ۔ جس کل کائنات بݨائی، کراں حمد بیان اس رب سائیں دی، جس کل کائنات بݨائی۔ تے میں اس محبوب دا امتی ہاں، جیندی کل نبیاں تے شاہی۔ تے محبوب دے کل اصحاب نوں مندا، چئوں یاراں دا شیدائی، چئوں یاراں دا شیدائی۔ میں نوکر آل رسول دا طاہر، جنہاں کربل جان لٹائی۔ سبحان اللہ۔ سبحان اللہ آندی ہے؟ اچی آواز نال آکھسو۔ ہیندا ثواب ہی انہاں کوں پہنچسی انشاءاللہ۔ میں نوکر آل رسول دا طاہر، جنہاں کربل جان لٹائی، جنہاں کربل جان لٹائی۔ لکھ شکر تیرا، لکھ شکر تیرا جو بݨایا ہے میرا رب سانوں انسان۔ ہتھ پیر ݙتے تے دماغ اکھیاں، تیرا بہت بڑا احسان ہے۔ بل شرک دے جنگل چ نہیں سٹیا، ݙتی اپݨی ہے پہچان ہے۔ تے ساکوں بخشیا او رسول وی طاہر، جیڑھا دو جڳ دا سلطان۔ اے دنیا، دنیا دی حقیقت سݨ۔ اے دنیا مسافر خانہ ہے، کوئی آندا پئے، کوئی جاندا پئے۔ تے کہیں دے، تے کوئی تھاڑی مار کرلاندا پئے۔ کئی سلطان سکندر ٹر ڳئے، ایویں وارا ہر دا آندا پئے۔ تے آ تھی ونڄ زیر تے زبر نہ بݨ، تھی ونڄ زیر تے زبر نہ بݨ، متاں خالق پیش چا پاوی۔ اوندی کئی مخلوق تے ظلم نہ کر، متاں قہر خدا دا آوی۔ ایہا دھن دولت رب کھس کے تیݙی، متاں در در تے پنواوی۔ اوندے قہر غضب توں ݙر ونڄ خاکی، شالا رحمت رب فرماوی۔ اوندے قہر غضب توں ݙر ونڄ خاکی، شالا رحمت رب فرماوی۔ ساکوں آسرے ہن، ٻولیسو تاں ڳالھ بݨسی۔ ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، تے ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ ابوبکر، عمر، عثمان و علی، ساݙے حامی چارے یار تھیسن۔ ہوسی حشر دی گرمی ݙینہہ محشر دے، تے اݙوں جلوہ گر سرکار تھیسن۔ جیندا نعتاں تابش میں پڑھداں، اوندے لب چلسن ٻیڑے پار تھیسن۔ جیندا نعتاں، جیندا نعتاں تابش میں پڑھداں، اوندے لب چلسن ٻیڑے پار تھیسن۔ کملی والے دی سیرت صورت اتوں۔ سبحان اللہ۔ محبوب دے عاشق جیڑھے ٻیٹھے ہوئے نا، اچی آواز نال سبحان اللہ آہدے ہاسے۔ کملی والے دی سیرت صورت اتوں، کملی والے دی سیرت صورت اتوں، اے کیوں نہ قربان ساری خدائی ہووے۔ اس مصور دی کیا ہی عجب بات ہے، اس مصور دی کیا ہی عجب بات ہے، مصطفیٰ دی جیں صورت بݨائی ہووے۔ اے مصطفیٰ دی جیں صورت بݨائی ہووے، کملی والے دی سیرت صورت اتوں۔ اے جیندی آدم کنوں عیسیٰ روح اللہ تائیں سارے عظمت تعریفاں کردے ڳئے، سارے عظمت تعریفاں کردے ڳئے۔ کیا صحیفے تے تورات انجیل ہے، کیا صحیفے تے تورات انجیل ہے، کردا قرآن مدح سرائی ہووے۔ کملی والے دی سیرت صورت اتوں، اے جینوں معراج عرش اعلیٰ تے ہووے۔ اے جیکوں معراج عرش اعلیٰ تے ہووے، اس دے قدماں نوں جبریل بوسے ݙیوے۔ اس دے قدماں نوں جبریل بوسے ݙیوے۔ انبیاء مرسلین سب ݙیسن مقتدی۔ انبیاء مرسلین سب ݙیسن مقتدی۔ خود امامت محمد کرائی ہووے۔ جیکوں عرش اتے رب کول سݙائے، اوکوں مدنی سائیں لڄپال آہدن۔ تے جئیں ریت تتی تن ساڑ ݙتا، اوکوں عاشق پاک بلال آہدن۔ جئیں بدری ݙند کڈھوا چھوڑے، تے اوکوں سب کرنی چتوال آہدن۔ جئیں سانگ تے چڑھ قرآن سݨائے، اوکوں چن زہرا دا لال آہدن۔ اے خود امامت محمد کرائی ہووے، اور معجزے سب رسولاں دے برحق مگر، اے معجزے سب رسولاں دے برحق مگر، کملی والے دا ممتاز ہر معجزہ، کملی والے دا ممتاز ہر معجزہ۔ سکے تنے کھجی دے جو، ہائے سکے تنے کھجی دے جو محبوب نوں، سکے تنے کھجی دے جو محبوب نوں، اپݨی رو رو کے عرضی سݨائی ہووے۔ کملی والے دی سیرت صورت اتوں۔ اور ڳالھ پچھدے حلیمہ دے بختاں دی کیا، اے ڳالھ پچھدے، ڳالھ پچھدے حلیمہ دے بختاں دی کیا، جیندے ویڑھے آئے جدوں خیر الورا، جیندے ویڑھے آئے جدوں خیر الورا۔ ہووے لاغر او کمزور ٻکری جیکر، ہووے لاغر او کمزور ٻکری جیکر، ہووے لاغر او کمزور ٻکری جیکر، کھیر ݙیوݨ دی ݙیندی دہائی ہووے۔ کملی والے دی سیرت صورت اتوں۔ عشق دا دفتر کھولݨ سکھو، رستہ رب دا ڳولݨ سکھو، چپ دی عادت چھوڑ کراہیں، ذکر نبی اچ ٻولݨ سکھو، ذکر نبی اچ ٻولݨ سکھو، ذکر نبی اچ ٻولݨ سکھو۔ ایرے کفر دے ہلݨ پئے ڳئے، ایرے کفر دے ہلݨ پئے ڳئن، سکے باغ وی پھلݨ پئے ڳئن۔ ہتھ جو لڳن مدنی سائیں دے، رات کوں چھڑیاں ٻلݨ پئے ڳئن۔ کملی والے دی سیرت صورت اتوں۔ لایا ہتھ سائیں لکڑ دے ٹکڑے کوں، فانوس دے وانگ او ٻلیا ڳئے۔ موجود ہے پاک مدینے وچ، جو باغ رہے دے پھلیا ڳئے۔ آیا کوئی عذاب جے عرشوں توں، محبوب دے صدقے ٹلیا ڳئے۔ اوندی عامر انگل جو ہل پئی اے، سجھ ولیا آئے، چن ڈھلیا ڳئے۔ کملی والے دی سیرت صورت اتوں، کملی والے دی سیرت صورت اتوں۔ اے سائیں دے زلفاں دے وچ ایسے۔ محبوب دی آخری ڳالھ سݨیندا پیا، موجب پڑھدا پیا، آخری شعر، ڳالھ ختم کراں، اچی آواز نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے سائیں دے زلفاں دے وچ ایسے ہن پیچ و خم، تک کے بھل ویندے، او تک کے جو بھل ویندے عاشق ہن غم۔ محبوب دا چہرہ جئیں ݙٹھے، اپݨے غم تے ݙکھ بھل ڳئے۔ آکھو سبحان اللہ۔ او عاشق رسول ہن۔ محبوب دا چہرہ ݙٹھے نے، اپݨے سارے غم بھل ڳئے۔ تساں محبوب دا ذکر سݨ کے سبحان اللہ نہیں آکھیا۔ اللہ تعالیٰ تہاکوں اچی ٻولݨ دی توفیق عطا فرماوے۔ میں تاں اتنی زور تے محنت نہیں کراں، کوشش کیتی پیاں بھئی تساں ٻولݨ سکھ پاسو، توجہ کرݨ سکھ پاسو، استاد محترم دا بیان جو تھیوے کجھ حاصل کر کے ویسو۔ آکھو سبحان اللہ۔ اے سائیں دے زلفاں دے وچ ایسے ہن پیچ و خم، تک کے عاشق جو بھل ویندے رنج و الم۔ کیویں عمار یاسر سمیہ بی بی، کیویں عمار یاسر سمیہ بی بی، کملی والے توں جندڑی لٹائی ہووے۔ کملی والے دی سیرت صورت اتوں۔ اے سوہݨے صدیق پیارے عثمان و علی، سوہݨے صدیق پیارے عمر، سوہݨے صدیق عمر پیارے عثمان علی، ہن خلافت دے حقدار چارے ولی، ہن خلافت دے حقدار چارے ولی۔ جیندی فردوسی خود رحمت العالمین ذمہ واری جنت دی اٹھائی ہووے۔ کملی والے دی سیرت صورت اتوں کیوں نہ قربان زاری خدائی ہووے۔ اس مصور دی کیا ہی عجب بات ہے، کملی والے دی سیرت صورت بݨائی ہووے۔